مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان، دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ دو بنجاہی وزیر اسد عمر ءُ زبیدہ جلال گوں زہرشانی کنوکاں گپ ءُ تران ءِ واستہ گوادر ءَ رونت ءُ دوئیں بنجاہی وزیر معاملہانی چار ءُ ٹپاس کنگ ءَ پد مزن وزیر ءَ تفصیلی رپورٹ پیش کناں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ گوادر ءِ جیڑہ ءِ سرا دو بنجاہی وزیر اسد عمر ءُ زبیدہ جلال گوادر ءَ رواں، زہرشانی کنوکاں گوں گپ ءُ تران کن انت، جاوراں چار ءُ ٹپاس کناں ءُ پدا مزن وزیر ءَ رپورٹ پیش کناں۔ مزن وزیر ءَ اے معاملہ ءِ سرا پیسرا نوٹس زرتگ۔ اسلام آباد ءَ گیش گوادر ءِ آپ ءِ جیڑہ ءِ سرا زر ہرچ کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیسریگیں صدر ءُ پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف علی زرداری ءِ 8 ارب کلدار ءِ شکی ٹرانزیکشن ریفرنس ءَ بری بوہگ ءِ درخواست کیس گوشدارگ بوتگ۔ کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ نیب ءَ چہ پسہ طلب کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ ایف بی آر ءُ نیب ءَ چہ 18 جنوری ءَ داں پسہ لوٹتگ ءُ گوشتگ کہ نیب ءِ ریفرنس جوڑ کنگ ءَ چہ ساری معاملہ ایف بی آر ءَ دیم دئیگ بوتیں۔ گوادر ءِ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر اسد عمر ءِ سروکی ءَ ورچوئل دیوان، دیوان ءَ چیف سیکرٹری بلوچستان، کمشنر مکران، ڈپٹی کمشنر مکران ءُ ایدگہ ہوار۔ دیوان ءَ گوادر ءِ جیڑہانی سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ جیڑہانی بلوچستان سرکار ءِ نیمگ ءَ زرتگیں گامگیجانی بابت ءَ اسد عمر بریفنگ دئیگ بوتگ۔ کوہلو ءَ پت ءَ وتی 20 روچی چک 2 لکھ کلدار ءَ بہا کتگ۔ مات ءُ ناکو ءَ لیویز تھانہ ءَ درخواست داتگ، چریشی ءَ پد لیویز ءَ کاروائی کتگ۔ پت ءُ چک ءِ بہا گروک دزگیر کتگاں۔ لیویز بنشون ءِ ردا کوہلو ءِ تحصیل ماوند ءَ مٹھا خان نامیں مردم ءَ 20 روچی چک زبردستی مات ءَ چہ پچ گپتگ ءُ 2 لکھ ءَ بہا کتگ۔ تیوگیں ملک ءَ 16 دسمبر ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں 11 کلدار کم بوگ ءِ گمان اِنت۔ بنشون ءِ ردا میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہادانی کم بوہگ ءِ سبب ءَ پیٹرول ءِ لیٹر ءِ سرا 11 کلدار اور ڈیزل ءِ 1 لیٹر ءِ سرا 9 کلدار کم بوہگ ءِ گمان اِنت۔ بنشون ءِ ردا سرکار ٹیکس ءِ سطح ءَ کم یا گیش کنگ ءَ پد نہاد ءَ گیشینیت۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ سرکار ترندی ءَ ایراد گپتگ ءُ گوشتگ کہ گران نہادی ءَ پاکستان دنیا ءِ سیمی نمبر ءِ ملک جوڑ بوتگ۔ پاکستان ءَ ہندوستان ءَ چہ دو سر گیش گران بھائی ایں۔ پی ٹی I سرکار ءَ 3 سالانی تہا ملک ءَ گران بھائی، غریبی ءُ بے روزگاری ءِ زر چگل داتگ۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوشتگ کہ گوادر ءِ جیڑہ ءِ سرا ایوکا نوٹس ءُ ٹویٹ نہ، بلکیں مزن وزیر ہمے زوتاں عملی گامگیج بھی بزوریت۔ 3.5 سال ءِ تہا ہر نوٹس مہلوک ءِ سرا گران بوتگ۔ گوادر ءُ بلوچستان ءِ جیڑہ ءِ سرا سرکار ءَ نوٹس ءِ روایت بدل کنگ کپیت۔ نیویارک پراپرٹی کیس ءَ پیسریگیں صدر آصف علی زرداری آمید گس ءَ پیش، ابید ادارکی ضمانت ءَ کیس 11 جنوری داں توسیع کنگ بوتگ۔ آصف زرداری ءِ یک روچی حاضری ءَ چہ استثناء درخواست ہم منظور کنگ بوتگ۔ آصف علی زرداری ءِ وکیل بیرسٹر شیراز راجپر ءُ نیب پراسیکیوٹر سہیل عارف آمید گس ءَ پیش بوتگاں۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ ہژار کتگ ءُ گوشتگ کہ افغانستان ءَ 1 کروڑ 70 لکھ مردم شد ءُ گژنگ ءِ ہترہ ءِ دیمپان انت۔ زہگ وردنانی تنگی ءَ آماچ بوگ ءَ انت۔ اگاں افغانستان ءِ سرا دلگوشی دئیگ نہ بوت، گڑا مزنیں المیہ یے ودی بوت کنت۔ مستونگ ءَ دو جتائیں ویل ءَ سئے مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی نواب غوث بخش رئیسانی اسپتال ءَ سر کنگ بوتگ۔ مزن دگ ءِ سرا بدرنگ ءِ دمگ ءَ گاڑی چپی بوہگ ءَ دو مردم بوتگ انت۔ کلی ککڑ ءِ دو ٹولیانی نیام ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی۔ I S P R ءِ ردا پاکستان ءُ ایران ءِ سیم سرا ابودئی سیکٹر ءَ سلاہ بندیں مردماں سیکیورٹی فورسز چیک پوسٹ ءِ سرا ارش، دو نیمگی تیرگواری ءَ لانس نائیک ظہیر احمد بیران بوتگ۔ سلاہ بندیں مردماں باز تاوان رستگ۔ I S P R ءَ گوشتگ کہ پاکستان ءِ سیکیورٹی فورسز دشمن ءِ درستیں پندل ءَ بے سوب کنت۔ ناشرکار بلوچستان ءِ ایمنی ءَ تباہ کنگ لوٹ انت ءُ بلوچستان ءِ دیمروئی ءِ دارگ ءَ لوٹ انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ، کہ سرکار ءَ مہلوک ءِ ہچ پرواہ نیست، ہمک اسکینڈل ءِ سرا سرکار بے تواریں۔ سرکار نوں نیب ءِ چیئرمین ءِ واستہ شور ءُ صلاح ءِ عمل ءَ سرجم کنگ لوٹیت۔ استیں نیب چیئرمین ڈیلی ویجز ءِ سرا انت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ سئے دگہ مردم بیران، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 250 نوکیں کیس رپورٹ۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28839 ءَ سر۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,89,584 مردم اثرمند بوتگ انت۔